جہد نے مطابق اساں ٹوٹل 2 منٹ ریسٹ کیتی ہے، تے چاہ جیڑی ہے او اگلے وقفے چ پیساں۔ تے درباری حوالے نال اس رنگ وچ میں تساں کی دو گلاں سنانا آں۔ خصوصیات میرے ہر دل محترم جناب سائیں اورنگزیب صاحب، میرے بھائی ملک سجاد صاحب اور میرے بھائی آصف صاحب، ملک فاروق صاحب اور میرے بھائی راجہ فاروق صاحب، کوتل کنڈ جہلم، چوہدری نبیل عشرت تھانہ جاتلی اور میرے بھائی جناب مرزا محمد علی ماڑی جبل انتلک۔ انہاں سارے بھائیاں نے چاہ دے مطابق چند مصرعے اس رنگ۔ تو سخی تے سخی دربار تیرا۔ او تاں میں بھی ہک لے کے سوال آیا۔ او دکھ ماریا تے قسمتاں ہاریا میں۔ او ڈاڈھا دکھاں سی ہو کے نڈھال آیا۔ آپاں وی خیر مینوں خالی موڑ آنا۔ او کھلے ہوئے تک لو میرے وال آیا۔ تیرے در توں مراد فدا پاساں۔ ہائے ایہو ذہن وچ لے کے اے خیال آیا۔ کوئی کھوہ دا پاڑی اے، او تے سائیں جلال، او پیر جلال سرکار دوار تے واں۔ ہائے جند ایویں وی تے جانی اے۔ سرکار دوار تے واں، جند ایویں وی تے جانی اے۔ ایک دو مصرعے ملنگی نے۔ خصوصی کلام سائیں اورنگزیب صاحب اور ملک سجاد صاحب۔ انہاں نی اجازت مطابق۔ میں ملنگنی جلال سرکار دیاں، میں ملنگنی جلال سرکار دیاں، میں ملنگنی جلال سرکار دیاں، تائیں سارے علی دے ناں دیاں، میں ملنگنی جلال سرکار دیاں، تائیں سارے علی دے ناں دیاں۔ علی، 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 علی۔ آف گلی گراں تو ساڑے مہمان آئے ہوئے، راجہ مسعود آف ماڑی جبر، راجہ نوید آف ماڑی جبر، ساڑے دوست راجہ طاہر آف ماڑی جبر، راجہ محمود آف ماڑی جبر، گلی گراں تو اور ماڑی جبر تو جتنے بھی دوست آئے ہوئے، اساں اپنی طرفوں، انتظامیہ نی طرفوں خوش آمدید ویلکم کہنے آں۔ انہاں دوستاں نی چاہت نے مطابق ہک دو بول اور خصوصی ساڑے محترم سائیں اورنگزیب صاحب، ساڑے محترم ملک کرامت صاحب ساڑی بزم وچ آئے ہوئے، اساں اپنی طرفوں خوش آمدید ویلکم کہنے آں۔ انہاں نی چاہت ہک دو بول بابا جلال سرکار نی یاد وچ تساں دوستاں کی سنانے آں تے سرکار فرمانے۔ بابا بابا جلال سرکار دا بن مرید توں بھی۔ بیڑا ڈبیا تار کر پار دیوے۔ جیڑا بار فضولی توں چائی رکھیا، سارا بار او سر توں اتار دیوے۔ دنیا دین ایمان جہان دوویں، بن یار تے ترت سوار دیوے۔ اووے المشکل مہر پل اندر، جتھے مرد کامل نظر مار دیوے۔ انہاں دوستاں نی چاہت نے مطابق ہک دو بول۔ میرے پیر جلال سرکار صدقے جاواں میں، تیرا چم چم کے دربار صدقے جاواں میں، او صدقے جاواں میں، او صدقے جاواں میں، میرے پیر ہوئے، میرے سائیں اورنگزیب صاحب داول نال تعلق، ساڑے بھائی اعجاز صاحب کلری توں دوست آئے ہوئے۔ دوروں دوروں بابا آیا، دوروں دوروں بابا آیا۔ دوروں دوروں بابا آیا، دوروں دوروں بابا آیا، نالے نجد مالا پایا، نالے نجد مالا پایا، تیرا اچا شان وقار، صدقے جاواں میں۔ میرے پیر جلال سرکار، صدقے جاواں میں، او صدقے جاواں میں، او صدقے جاواں میں۔ تیرے در تے بابا آیا، تیرے در تے بابا آیا، تیرے در تے بابا آیا، نالے ڈھل سرے تے آیا، نالے ڈھل سرے تے آیا، میرا کر دے بیڑا پار، صدقے جاواں میں۔ نعرہ حیدری۔ میرے پیر جلال سرکار، صدقے جاواں میں، او صدقے جاواں میں، او صدقے جاواں میں، او صدقے جاواں میں، او صدقے جاواں۔ نعرہ حیدری۔ ساڑی بزم وچ ساڑے محترم چوہدری عاشق صاحب سوچ توں آئے ہوئے، انہاں اگے ریکویسٹ ہے کہ ہک گل اساں کی سناؤ، پھر شعراں نی دنیا وچ چند گلاں اساں تساں دوستاں کی سنانے ہاں۔ چوہدری عاشق صاحب سوت نال تعلق، سٹیج تے آ جان۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے نہایت ہی واجب الاحترام بزرگ، اتھا گیا چھا؟ کیا یار، شعراں والے پیچھے میں گیا۔ ہیلو۔ چلو، میرے نہایت ہی واجب الاحترام بزرگوں، قابل قدر دوستو، دوروں نیڑیوں آئے ہو مہمانو، میں ناچیز نی طرفوں تساں سارے السلام علیکم۔ سلام تو بعد میں شکریہ ادا کرنا شیر خان پارٹی نا، جنہاں اپنے ٹائم وچ، چلو، میں وی تھوڑا جہا موقع دتا، تھوڑا ٹائم دتا، میں وی اپنے دلاں نال سن مکا گھنساں۔ اس تو بعد ایک شیر خان تے ذاتی تے دوا جڑا مہمان ہاں، میں اپنی طرفوں، چوہدری طارق نی طرفوں، چوہدری طارق نی پارٹی نی طرفوں اس جنے نے آن نا تہہ دل نال شکریہ اور جی آیاں نوں تے بسم اللہ۔ رہیا سودا ماڑے آلا۔ او اس طرح ماڑے آلے کم ہونے سٹ پسٹے۔ اے تساں ساریاں سجناں نی مہربانی ہے، تساں نا احسان ہے۔ میریاں گلاں سن کے تساں خوش ہونے ہو تے میرے واسطے اے بہت بڑا انعام ہے۔ اے گل نہیں، پیسے بندہ کمانا رہنا ہے، پیسے ہونے رہنے، ہن وی پیسے ہی کنن گئے رہے ہیں۔ صرف گل اے ہونی ہے بھئی، اپنی اپنی شوق، اپنی اپنی مرضی، اپنی اپنی پسند۔ میرے اندر بھی کچھ ایسیاں گلاں، ایسے آگے ایسی بھئی میں دل کرنا بھی کسے محفل وچ بولاں تاں او اندروں سن جا لے گئے۔ محفل تھوڑی جی اگے نکل گئی ہے۔ بہرحال میں تھوڑا پچھے مڑساں، میں اپنی لکھی گل تساں کی سنانا۔ پسند تے ہر بندے نی اپنی اپنی ہونی ہے نا۔ اس طرح بھئی سوچ سوچ کے پھر پیا سوچنا وا۔ کوئی بھی کم کرو، کوئی بھی گل ہوئے، اس نی پہلو سوچ ہونی ہے۔ میں کیڑی سوچ سوچنا رہیا بھائی، سوچ سوچ کے پھر پیا سوچنا وا، کیڑا ڈھنگ مدینے میں کری گچھاں۔ سوچ سوچ کے پھر پیا سوچنا وا، کیڑا ڈھنگ مدینے میں کری گچھاں۔ یا وچ ہوا نے اڈ گچھاں تے یا کسے سمندرے وچ تری گچھاں۔ بھائی سمندرے جس لے ترسیں سوہنیا تے اتھے تے پانی ہے تے ڈبسیں تے مرسیں تے وغیرہ وغیرہ۔ آنا ڈباں تراں تے پھر وی نہ مراں۔ ڈباں تراں تے پھر وی نہ مراں، ککھاں کنڈیاں نال میں اڑی گچھاں۔ جتنے ہے گناہ میری زندگی نے، او سارے وچ سمندرے نے تری گچھاں۔ بھائی گزر جاواں سمندراں نیاں لہراں وچوں، اوکھا سوکھا پار میں چڑھی گچھاں۔ کوئی نہ ڈکے تاں ہووے ثواب ایسا۔ کوئی نہ ڈپے تاں ہووے ثواب ایسا، سدھا شہر مدینے میں وڑی گچھاں۔ او ہک وار حضور نا روضہ تکاں تے عاشق بے شک مدینے ہی مری گچھاں۔ یا علی، یا علی، یا علی۔ میں شعر لکھیا تے ایک بندے فرمائش کیتی۔ اس آکھیا جی، جیڑے لوگ حاجی مڑنے تے او کیا کرنے؟ پانی آننے، کھجوراں آننے، دسنے طواف کیتے، سرکار نی روضے نی جالی چمبی۔ تے تساں اے شعر بنایا تے وچ کوئی جالی نا ذکر نہیں، کوئی کھجوراں نا ذکر نہیں، کوئی ہور گل نہیں۔ میں چلو جی، ان پڑھ جنا، میں تھوڑا جہا رولا تے پیا، بہرحال موڑ تاڑ کر کے نظام ہو گیا۔ او اس طرح بھائی، کدے قسمت مدینے نو لے جاوے، کدے قسمت مدینے نو لے جاوے، جالی سینے نال لاواں تاں ڈکے کوئی نہ۔ جا کے ڈگاں حضور دیاں وچ قدماں، دکھ اپنے سناواں تاں ڈکے کوئی نہ۔ بھائی گنبد خضرا دی چھاں نصیب ہو جائے، جالی سینے نال لاواں تاں ڈکے کوئی نہ۔ اوئے عاشق آنا کھجوراں مدینے دیاں، او سارے ونڈدا جاواں تاں ڈکے کوئی نہ۔ پنج نعرے پنج تنی، 1.25 لکھ نعرہ حیدری، حیدری۔ ہن جی۔ میں شعر تساں سنیا ہوسی بہوں واری تے بہوں جائیں تے بہوں موبائلاں تے وغیرہ وغیرہ۔ بہرحال چلو، انہاں جنیاں سارے نی فرمائش ہے اور ٹائم ہے نہ سناؤ۔ او اس طرح بھی جیڑا بھی تکیا تاولا ترکھا بہوں، جیڑا بھی تکیا تاولا ترکھا بہوں، پیر کوئی نہیں لانے جے ٹائم کوئی نہیں، جیڑا آئے مہمان اس نوں چاہ ملنی اور روٹی کوئی نہیں پکانے جے ٹائم کوئی نہیں۔ بھائی اگے جان جنجاں راتی رہنیاں سن، ہن بساں بک کرانے جے ٹائم کوئی نہیں، جنج پہنچا تے پھٹ نکاح بننے تے کلمے کوئی نہیں سنانے جے ٹائم کوئی نہیں۔ بھائی جنجاں والیاں نوں روٹی دین کوئی نہ، خالی چاہ پلانے جے ٹائم کوئی نہیں، پھٹو پھٹ تیاری تے مڑو پچھے سامان مالک لدانے جے ٹائم کوئی نہیں۔ ایک نواں رواج نکل گیا انہاں 5، 7 سالاں چ۔ او کیڑا؟ بھائی مرن والے کی بھی پورا نہیں مرن دینے، مرن والے کی بھی پورا نہیں مرن دینے۔ پھٹ اعلان کرانے جے ٹائم کوئی نہیں، مرے 8 بجے، جنازہ 10 بجے، او تتا تتا دفنانے جے ٹائم کوئی نہیں۔ بھائی پہلے روز تے قبراں تا پھل پانے، مڑ کے قبراں تا نہیں جانے جے ٹائم کوئی نہیں۔ چوتھے روز پہ ہونے چلیاں اج کل پھوڑی آپ مکانے جے ٹائم کوئی نہیں۔ آنا آؤ دساں گلاں ذمہ داری دیاں، ہل کوئی نہیں باہنے جے ٹائم کوئی نہیں۔ کیڈے خوش ہوئے نے ہل بھن کے تے ہن ٹریکٹر بلانے جے ٹائم کوئی نہیں۔ کچھ دور ہی ہے جسا اساں ہتھیں کیتا، اس دور نے لوک ہالے وی موجود ہوسن۔ ہل باہنے آں اسے نے دیہاڑیاں چ، خاص کر کے کدے کوئی بدل چھاٹا پے جائے تے کدے اک انگ وی سینا تے او نہیں سے باہنے، زمیندار آخنے سے اتھے فصل نہیں ہونا۔ ہن کچھ لوک ہین چند جیہڑے ٹریکٹر آلے نال گچھنے، زمی دسنے یا زمی بہانے وغیرہ، اس طرح بھئی منیاڈر ہونا زمی بہانے آلا وی۔ استاد جی باہ اچھے ہے، باہ اساں جی، ٹھیک ہے جی۔ استاد ہوراں گئے اتھے، اک انگ کدے سینا تو آکھسن اس نے مارے دیاں پھر مڑا، بھئی کدے کھوبنی ہے تاں وی انہاں لیکاں مارنی۔ کیڈے خوش ہوئے نے ہل بھن کے تے ہن ٹریکٹر بلانے جے ٹائم کوئی نہیں، سنی سکی نہیں رہی تمیز کوئی نہ، تے فٹو فٹ بوانے جے ٹائم کوئی نہیں۔ بھائی راہی ہے ڈنگراں نال کنک تے ٹائم لگدا، ہن ڈرلاں چ روانے جے ٹائم کوئی نہیں، ہووے کنک تے لبھنا لیترا نہیں۔ ہووے کنک تے لبھنا لیترا نہیں، تاں مزدور پہ لانے جے ٹائم کوئی نہیں، بدھیاں کھوتیاں تے ٹھپے سلیتے رہ گئے۔ کچھ دور ہی آزاد زمیندار کپ کے کنک پھر کھلاڑے لانے سے، اس نے بعد کھوتیاں بٹونے سے۔ ہن کیا بھائی، بدھیاں کھوتیاں ٹھپے سلیتے رہ گئے۔ ہن ٹرالیاں ٹوانے جے ٹائم کوئی نہیں، لوک مر گئے نہیں کھلاڑے لان والے۔ لوک مر گئے نہیں کھلاڑے لان والے، ہن بڈھاں سٹانے جے ٹائم کوئی نہیں۔ یاد بھل گئی نے پھڑیاں پسیاں نہیں تے بلکہ سڑیاں وی نہیں لانے جے ٹائم کوئی نہیں۔ بھائی دور ختم ہویا ہے دانداں پھلیاں دا، ہن تھریشراں نال گاہنے جے ٹائم کوئی نہیں۔ او کیڑی تک بننی راتی گاہ گڑنا؟ کیڑی تک بننی راتی گاہ گڑنا؟ راتوں رات گوانے جے ٹائم کوئی نہیں۔ راتی گاہ گڑے تاں سختی دانیاں دی، راتی گاہ گڑے سختی دانیاں دی، راتوں رات چھپانے جے ٹائم کوئی نہیں۔ اوئے عاشق تو وی کپ تے گاہ ترکھا، سارے لوک پہ بانے جے ٹائم کوئی نہیں۔ فی امان اللہ۔ بزرگو کیوں؟ بڑی اچھی گپ شپ لائی ہے محترم جناب چوہدری ارشد صاحب۔ تو صفائیاں کی محسوس کیتا نے۔ اصل ایہہ گلاں جیہڑیاں نے پرانے بندیاں نے منہ تے ڈھکنیاں، اساں تساں نے منہ تے نہیں ڈھکنیاں۔ اللہ تعالیٰ انہاں نی زندگی کرے۔ ہن دوستو، حمد نعت سیف الملوک تو بعد حسب معمول جس دوستاں پرانی یاد ہے، ہجر و مجاز دیاں گلاں ملیاں جلیاں۔ خصوصاً بالخصوص میرے محترم جناب راجہ شریف عرف لالا، انہاں نی اجازت دے مطابق شعر۔ میرے بھائی چوہدری غوث شہزاد صاحب نے لکھا ہے، تعلق مٹھیاں گلبرگ نال۔ راجہ شریف عرف لالا، انہاں نی خصوصاً حسن دے مطابق شعر۔ کیا ہویا؟ سجناں نی طرفوں دکھ ملے، لیکن ہس کے قبول کیتے، انہاں کی بھی تحفہ سمجھیا اور محبوب کی دعا دتی ہے۔ سرکار فرمانے آنے، لکھدا اے سجنا تحفہ پیار نا دین ویلے۔ ہائے سجنا تحفہ پیار نا دین ویلے، او تساں وی دکھ دتے میں سوغات سمجھی۔ او جیڑی گزری سو گزری بلاریاں تے۔ اوئے اللہ قسم میں وصل دی وراں سمجھی۔ دوستو، معذرت، ساڑے محترم راجہ شریف عرف لالا۔ اساں اصلی مامون سیف الملوک جیڑی آ تساں کی سنائی چکے ہیں۔ لیکن انہاں نے چاہتا ہے کہ اللہ ہو نی طرفوں ادائیگی وچ ایک دو مصرعے سناؤ، تے پھر تساں مجاز نے رنگ شعر پڑھے۔ میں جیڑا یہ شعر شروع کیتا سی، یہ بعد وچ پڑھساں، کیوں کہ انہاں نی پرزور فرمائش ہے۔ انہاں نی فرمائش کے مطابق اللہ ہو نی طرفوں ادائیگی وچ ایک دو مصرعے، میرے محترم راجہ شریف سلالہ، بسم اللہ۔ عدل کرے تے تھر تھر کمبن اچیاں شاناں والے۔ عدل کرے تے او پچھے جاون وہ میں ورگے منہ کالے۔ عدل کرے تے او پچھے جاون وہ میں ورگے منہ کالے۔ اللہ۔ واہ جی واہ۔ عدل کرے تے تھر تھر کمبن اچیاں شاناں والے۔ عدل کرے تے او پچھے جاون وہ میں ورگے منہ کالے۔ عدل کرے تے او پچھے جاون وہ میں ورگے منہ کالے۔ اللہ۔ بڑے محترم راجہ شریف صاحب اور لالا، انہاں نے کہا، چوہدری آصف مکن، چوہدری تیمور، شمریز صاحب، وسیم صاحب، چوہدری بلال، چوہدری آصف، چوہدری تیمور، پرکھنڈ تو سارے لوگ آئے ہوئے۔ نہ روہ چلیا، گھر نہ سڑیا، نہ کر وین ستیندے۔ بے پرواہ نال یاری لا کے دکھ سہنے پیندے۔ نہ روہ چلیا، گھر نہ سڑیا، نہ کر وین ستیندے۔ بے پرواہ نال یاری لا کے دکھ سہنے پیندے۔ وے اللہ ہو اللہ، اللہ ہو اللہ، اللہ ہو اللہ ہو۔ اللہ ہو اللہ، رحمت آمی پا خدایا، پا خدا کر اریاں۔ بوٹا آخیو، تیری دا وہ کر دے میرے پریاں۔ بوٹا آخیو، میری دا وہ کر دے میرے پریاں۔ اللہ۔ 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 بات ہے۔ قدر نبی دا لوک جانن، دنیا دار کمینے۔ قدر نبی دا جانن والے دنیا راجہ شریف عرف لالا، بسم اللہ۔ جنہاں عشق نماز پڑھیا، او کدے نہیں مردا۔ کوئی تے عقل جاگے، او قبراں دا دیوے بلدے۔ کوئی تے عقل جاگے، قبراں دا دیوے بلدے۔ اللہ۔ ہک بول راجہ شریف عرف لالا، انہاں نی اجازت ہے کہ سرکار فرمانے۔ عاشق، عاشق ہر کوئی بندا، عاشق بندا مر کے۔ زہر پیالہ کوئی نہ پیندا، عاشق پیندا بھر کے۔ عاشق، عاشق ہر کوئی بندا، عاشق بندا مر کے۔ زہر پیالہ کوئی نہ پیندا، عاشق پیندا بھر کے۔ وے اللہ، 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 اللہ۔ راجہ شریف عرف لالا۔ آخری بول انہاں نے چاہ دے مطابق تے پھر ادھروں مزاحیہ کلام۔ بسم اللہ۔ باغ دے وچ ہریہر طوطا پھردا ڈالی ڈالی۔ جنہاں دا دنیا تے کوئی نہ ہووے والا، انہاں دا والی۔ جنہاں دا دنیا تے کوئی نہ ہووے والا، انہاں دا والی۔ اللہ۔ بسم اللہ۔ ہن جس طرح گل شروع کیتی سی کہ ہجر مزار نے راہ وچ کافی دیر نے تساں بھائی انتظار کرنے ہوئے، ملیاں جلیاں گلاں۔ عاشق دار دیوانے نے گلے اور شکوے اپنے محبوب کے۔ شعر۔ ملیاں جلیاں گلاں تساں بھائیاں کی سناساں، جیڑیاں سوکھیاں سمجھ سن۔ نکلے اے سجنا تحفہ بیانہ دین ویلے۔ اے سجنا تحفہ بیانہ دین ویلے۔ او تساں دکھ دتے میں سوغات سمجھی۔ او جیڑی گزری سو گزری الار آکھیے۔ ہائے اللہ قسم میں وصل دی ورات سمجھی۔ واہ واہ۔ ایکو گل۔ واہ جی واہ۔ ہاں، بڑے بڑے سمجھان دے تنگ کیتے تساں، ہرگز نہ میری بات ہوئے سمجھی۔ ہاں، منگیا وصل شہزاد تساں زہر ہوئے دتا۔ او پھر پی گیا یا بے حیا سمجھی۔ او میرے دکھاں دا دارو نہیں کول تیرے، کول تیرے، کول تیرے، بہتر اس افسانے نوں نہ چھیڑو۔ اے مینوں رہن دیو یار جی وچ مستی، اے میں مست مستانے نوں نہ چھیڑو۔ اوئے اوندا جل کے وصل ہوئے وصول یارو، میں چلے پروانے نوں نہ چھیڑو۔ اے تینوں خوشیاں مبارک ظہور سائیاں، اے میں دکھی دیوانے نوں نہ چھیڑو۔ لو دوستو، اتھے میرے بھائی راجہ عرفان صاحب نگڑانی متعلق، راجہ شریف عرف لالا اور میرے بھائی جناب مدد صاحب نے اجازت مطابق خان الیاس سرکار نے لکھا شعر کافی بزم وچ پیش ہویا۔ انہاں نے اجازت مطابق شعر سرکار فرمانے آنے۔ جی گل راجے نا پیش کیتی کہ چھوڑ سجن ٹر جان الیاس جس لے، دل بھلنا بھلانا ہی بہوں اوکھا۔ تے ساڑے محترم راجہ قیوم صاحب، راجہ گل زرین صاحب، کہوٹہ توں ساڑے دوست آئے ہوئے، راجہ ندیم کہوٹہ، راجہ اظہر صاحب، داول نال تعلق، انہاں دی چاہت دے مطابق ایک شعر۔ آنے میرے سوہنے راجہ صاحب کدے کچیاں، او میرے سوہنے راجہ صاحب کدے کچیاں کوٹھیاں نوں لپیے نا، تے او تے ڈھہندیاں ڈھہندیاں ڈھے جاندے۔ جناب راجہ سفیر صاحب کلری، راجہ تنویر صاحب، راجہ توقیر صاحب، راجہ شاہد صاحب، راجہ واحد صاحب، راجہ وقاص نبیل بھٹی، راجہ موسیٰ حاجی، راجہ زید جاوید، راجہ جاوید مرحوم، راجہ خادم، راجہ حسن مرحوم اور راجہ شہریار، راجہ خصوصی چاہت راجہ معید صاحب نی، انہاں نی چاہت ہے ایک شعر۔ آنے میرے سوہنے سجنا کدے نہ، او میرے سوہنے سجنا کدے نہ ہون بدنام دیسائیں، او لجاں پالنیاں خوب اساں جاننے آں۔ جتھے مرضی آ سانوں آواز کر آو، اساں اپنے پرائے پہچاننے آں۔ او میرے سوہنے سجنو، کلری والیو، اک تیرے نہیں سجنا قسم رب دی، او تابعدار اساں سارے خاندان دے آں، تے خون دینا سجاد جی گل کوئی نہیں۔ اے خون دینا سجاد جی گل کوئی نہیں۔ اے پکے قول دا مرد ہوئے میدان دے آں۔ ہو سجنو مرد کامل بہوں کم ملدے، مرد رہ گئے نی صرف نشانیاں دے۔ ہو جاگا پوچھ لے گریٹی یموس کولوں۔ پرویز صاحب اور ساڑے محترم راجہ زید صاحب، خصوصی سائیں اورنگزیب، انہاں نی چاہت ہے شعر۔ آنے میرے سوہنے سجنا، مرد او جو آخری ساہ تیکر او سینہ تان کے دشمن سنگ لڑدا رہوے، چھاتی اگے ودھا کے تیر کھاوے، او تیر کھا کے اگے ہی بڑھدا رہوے۔ او میرے سوہنے سجنو، گل کر کے اس تے ڈٹ جاوے، او بھاویں ظلم دی بھٹھی وچ سڑدا رہوے، تے قاسم ڈگ ڈگ رکھے پر قدم اگے۔ ریاست دے، چوہدری ریاست آف کلری اور چوہدری لراست آف کلری، کلری گاؤں تو جتنے بھی دوست آئے ہوئے، سارے دوستاں کی خوش آمدید۔ راجہ مسعود آف ماڑی جبر، راجہ عبداللہ گلی گاؤں، زیر سرپرستی ساڑے محترم سائیں اورنگزیب صاحب، انہاں نی چاہت ہے۔ شعر۔ آنے میرے سوہنے سجنا سچ آکھیا ای۔ او میرے سوہنے سجنا سچ آکھیا ای۔ انہاں لوکاں سیانیاں نے، او اکھیں تتیاں زہر نوں کھائی دا نہیں۔ جیڑا اپنے کولوں شاہ زور ہووے، او کدی اس دے مقابلے وچ آئی دا نہیں۔ او میرے سوہنے سجنا، چور چغل تے مائی سپائی چارے، او انہاں چواں نوں یار بنائی دا نہیں۔ تے جس دے نال زمانہ پریت ہووے۔ تے جس دے نال زمانہ پریت ہووے، تے اس نوں غصے دے نال اوئے بلائی دا نہیں۔ اس نوں غصے دے نال بلائی دا نہیں۔ ایک شعر وید کاپن سرکار نا کہ جیڑا اپنے کولوں شاہ زور ہووے، متھا اسے دے نال لائی دا نہیں۔ وید قاسم صاحب لکھنے آنے ہیں۔ آمو سامنے بال کے دواں تائی، آمو سامنے بال کے دواں تائی، اے بھلے مانسو، تساں انصاف کری آئے، جے میں بڑا مجرم، جے میں بڑا مجرم، ملے سزا مینوں، نہ صفا مل کے معاف کری آئے۔ جے میں بڑا مجرم، ملے سزا مینوں، نہ سفارشاں ونڈ کے معاف کری آئے۔ جھوٹ چغل بخیلی میں نہیں کیتی۔ اچھا میرے محبوب، تیرے نال محبت کیتی ہے، یہ میرا جرم ہے۔ جھوٹ چغل بخیلی میں نہیں کیتی۔ آئے نا، میں کسے نال دغا فریب کیتا۔ او میرا شوہر کیڑا، جس دا چھوڑ جاوے شیر وچ شامل خود کری آئے۔ میرا جرم کیڑا جے شوہر ہڈا عین شین وچ شامل خود کرے آئے۔ تساں منصف ہو، تساں دا حق بندا۔ اے جڑی تھوڑی جی چپکلش چلدی ہے بھی، تساں منصف ہو، تساں نا حق بننا اس نا فیصلہ کرنا۔ تساں منصف ہو، تساں نا حق بندا۔ ہائے، ایس مسئلے دی چھان بین کرنی۔ تساں منصف ہو، تساں نا حق بندا ایس مسئلے دی چھان بین کرنی۔ او دڑا کسے دا کرن دی لوڑ کوئی نہیں، او تساں گل ساری صاف صاف کری آئے۔ دڑا کسے دا کرن دی لوڑ کوئی نہیں، تساں گل سارے صاف صاف کری آئے۔ پھر کیڑی گل ہونی؟ او چلو صاحبان ہی ویکھ لاں گے اس حسین دے لباں گلابیاں نوں، او پھر قاسم نے کوئی پرواہ کرنی۔ او پھر قاسم نے کوئی پرواہ کرنی۔ او بابے فیصلہ میرے پرواہ کرے۔ ہن دسو، راجے دا شعر پڑھیا کہ تساں منصف ہو تے فیصلہ ایسا کرے جیڑا ماڑے حقے وچ ہوئے۔ تے اے جیڑی پرسکوٹ ہے چوہدری ہور کرنے پے، اے وی تساں تکنے پے ہو، راجہ ہور وی تکنے پے۔ اے پرسکوٹ اساں تاں کیتی کہ راجے دا پہلا شعر اتھا پڑھیا۔ پہلا شعر جڑا بسم اللہ نا انہاں پڑھیا، سٹیجا نے اس کونے اپر پڑھیا نے، تے ہن تری کلی چا نہیں سکنے پے۔ جے پرسکوٹ ہے، پرسکوٹ جیہڑی ہے، او ایڈی سوکھی نہیں، سدا بہار چلنا وی سوکھا نہیں۔ کچھ بندے ایسے ہونے جیہڑے 11 بجے تک دوڑ بھج کرنے، کچھ ہونے 12 بجے تک کرنے، تے کچھ ساڑے جیہے ایسے وی ہونے جیہڑے سویلے تک وی کرنے۔ آنے میرے سوہنے راجہ صاحب فیصلے دی، او میرے سوہنے سجنا فیصلے دی اتھے لوڑ کوئی نہیں، او تیرا زور چلدا میرے نال ای نہیں۔ رکھ جرات نہ، بالکل خاموش ہو جاؤ، تیرا زور چلدا میرے نال ای نہیں۔ او میرے سوہنے سجنا، جس چمن نوں میں ہتھوں اجاڑ دیواں، او مڑ بہار آندی کئی سال ای نہیں۔ تے بے شک قدر تک لکھدی رہے دنیا۔ اے چلیا اشعار تک لکھدی رہے دنیا، اے چھڈدا گور تک اس دا خیال ای نہیں۔ چوہدری نے گل بڑی سوہنی کیتی ہے۔ کریکٹر شخص نا وی نام وچ گھدا نے۔ تے کلی اک ہی شعر نی چارے چائیاں نے۔ باقی اے وی سارا لمکائی کے ہی پڑھنے پے، تکنے ہووے تساں۔ تے ترے کلیاں ہتھاں تے چوتھی اتھے چھال ماری گھنے۔ بہرحال، پیار محبت دیاں گلاں، اساں جیہڑا اے شغل میلہ کرنے آں، تساں بھائیاں کی خوش کرنے واسطے کرنے آں۔ کیوں؟ دیہاڑے ایسے نے کہ تقریباً ہر روز پروگرام ہونا۔ ساڑی یہ کوشش ہونی ہے کہ جیہڑے بھرا تساں اے رات کھاٹنے ہووے، تساں ساڑے تو محظوظ ہوو۔ اساں تو مطمئن جاؤ، اساں پوری کوشش کرساں، تھوڑیاں جیہاں ملیاں جلیاں گلاں، نوکاں ٹوکاں، اے صرف تساں بھرا کی خوش کرنے آں۔ اک دو دو شعر تساں کی سناساں، اس کے بعد اساں دوستاں نی اجازت آئی آں۔ تساں دوستاں نے تہہ دل نال مشکور ہاں کہ تساں بڑی اچھی محفل سنی۔ اک شعر جناب بہو سجاد سرکار نے لکھیا۔ دکھدا اج کل وچ پتہ نہیں کیا ہویا۔ ہائے اج کل وچ پتہ نہیں کیا ہویا۔ بدلے بدلے کچھ آندے جناب نظری۔ او جیڑی گزری سو چنگی جناب گزری۔ او باقی رہنی جو دسنی خواب نظری۔ آ جتھے سدا بہاراں نت رہندیاں سن، جتھے سدا بہاراں نت رہندیاں سن، او آ گئی خزاں نہ دسنی بہار نظری۔ او ٹوٹے جاتی آشاں دوئے سجان یاری۔ او مینوں آندے نی ایسے آثار نظری۔ لو دوستو، بڑی پیاری جی گل راجے نے پیش کیتی کہ اج کل وچ پتہ نہیں کے ہویا، پتہ نہیں اج کسے گوشہ بایا راجہ جی یا کل کسے بایا، اس نے وچ کوئی سمجھ نہیں لگنی پئی۔ بہرحال، محبت مٹ نہیں سکتی، نہ کرو کوشش مٹانے کی، میرے دل کی حسرت ہے راجہ صاحب تجھے اپنا بنانے کی۔ آکھیا او میرے راجہ صاحب، اج کل وچ ہویا کچھ وی نہیں۔ اج کل وچ ہویا ہی کچھ وی نہیں۔ تے راضی تیری رضا وچ یار اج وی۔ 2 منٹ سازاں نی سیٹنگ، اس تو بعد آخری 2 منٹ اساں ہور بہناں نے رنگ جی دو دو گلاں۔ ساڑے بھائی جناب سائیں اورنگزیب صاحب، میرے محترم جناب ملک سجاد صاحب اور ملک فاروق صاحب، راجہ عرفان صاحب نقلاوی نا تعلق، راجہ شریف عرف لالا، سارے بھائی نے مشترکہ جانب دعوت، بسم اللہ جناب۔ دوستو، ٹائم تھوڑا تے فرمائش دوستاں نی زیادہ ہے۔ کوشش کرنے آں کہ 9 نی حاضری ہو جائے۔ ساڑے محترم احسان ساؤنڈ اینڈ مووی داغل، آپریٹر ماما اختر کٹھا اور ساڑے دوست ناصر قاری صاحب گجر خان، انہاں دوستاں نی چاہت، ضیاء حسین داغل، ملک تنویر داغل، انہاں دوستاں نی چاہت تے ایک شعر۔ اور ساڑے دوست وقاص گجر، شکیل گجر، عجائب گجر، نوید گجر، اختر گجر، عرفان صاحب اور کوٹلی گروپ آزاد کشمیر تو ساڑے دوست آئے ہوئے، ساڑے محترم عرفان صاحب نکڑالی تو ساڑے دوست، انہاں دوستاں نی چاہت، ملک فرید اور مندری، ملک وقاص، راجہ فہد، راجہ احمد، راجہ متین، انہاں دوستاں نی چاہت، ملک ظفر اور حمیدہ، راجہ قاسم، 222 گروپ، انہاں دوستاں نی چاہت ہے۔ یہ گل واہ جی واہ۔ کیڑے ستم تے اک دو بول انتظامیہ گروپ نیچا واسطے۔ محترم انتظامیہ گروپ نے دوست، ساڑے محترم جڑے کہ کسے تعارف نے محتاج نہیں، سائیں اورنگزیب صاحب، ملک عثمان عابد شاہ، ملک خرم، حاجی قدیر، ملک نزاکت، ملک سجاد صاحب، انہاں نی چاہت اور ساڑے دوست راجہ عبداللہ گلی گراں، راجہ مسعود آف ماڑی جبر، راجہ نوید آف ماڑی جبر، راجہ طاہر صاحب ماڑی جبر تو، راجہ محمود آف ماڑی جبر۔ انہاں دوستاں نی چاہت، خصوصی سائیں اورنگزیب صاحب، انہاں نی چاہت ہے اور ساڑے دوست راجہ مظہر ڈرائیور، انہاں نی چاہت۔ انہاں دوستاں نی چاہت ہے اک دو بول تے سرکار فرمانے۔ خصوصی ساڑے محترم مدثر ایوب ڈلا اور ساڑے دوست وقاص صاحب، ایل ایچ اور نوید صاحب، شفیق صاحب، انہاں نی چاہت ہے اک شعر، اک دو بول خصوصی سائیں اورنگزیب صاحب نی چاہت نے مطابق۔ سپ چڑھ گیا کیلے تے، تیرا میرا میل ہویا۔ کاغل شریف والے میلے تے۔ چلو چلیے کاغل شریف۔ چاہت ہے اور خصوصی سائیں اورنگزیب صاحب، انہاں نی چاہت نے مطابق ہک دو بول تے سرکار فرمانے۔ ندی کنارے بلبل بیٹھی، ندی کنارے، ندی کنارے بلبل بیٹھی، پھر سنہری جوڑا۔ زندگی ہوئی آن ملا کے، دل نہ کریے تھوڑا۔ زندگی ہوئی آن ملا کے، دل نہ کریے تھوڑا۔ لے او یاریاں والے رب دے، لے او یاریاں والے رب دے، میرے یار دیوانے۔ اس دن عید مبارک ہوسی، جس دن پھر ملاں۔ موت چھوڑ مصر نوں چلے، موت چھوڑ، موت چھوڑ مصر نوں چلے، سپ پچھے کس کم دا۔ ملنا نال نصیب محمد، کی بھروسہ دم دا۔ ملنا نال نصیب محمد، کی بھروسہ دم دا۔ سدا سدا ہتھ مہندی رتے۔ سدا سدا ہتھ مہندی رتے، سدا لگن قربانا۔ سدائیں شوق پانا، چل مل میرا سجنا۔ سدائیں شوق پانا، چل مل میرا سجنا۔ ایمان اللہ جی، دوران محفل ساڑے کولوں غلطی کوتاہی ہوئی تو معاف کرسو۔ کلیان بولو، کھلو نو۔ کھلو سارے۔ سارے کھلو نو۔ لو دوستو، ساڑے محترم راجہ ایک منٹ۔